نوکتریں حالاں دلگوش کنے، پشین ءَ ناشناسیں مردماں تیر گواری ءَ چہ یک ٹریفک پولیس اہلکارے شہید بوتگ۔ پولیس ءِ ردا بدھ ءَ پشین سرخاب چوک ڈی سی آفس ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیر گواری کتگ ءُ پولیس اہلکار عبدالغفور کاکڑ شہید کتگ ءُ ناشناسیں سلاہ بندیں مردم تچگ ءَ سوبمند بوتگ انت۔ پولیس ءَ لاش اسپتال ءَ سر کتگ، مزید پٹ ءُ پول برجاہ انت۔ نوکتریں حالاں دلگوش کنے، پشین ءَ ناشناسیں مردماں تیر گواری ءَ چہ یک ٹریفک پولیس اہلکارے شہید بوتگ۔ پولیس ءِ ردا بدھ ءَ پشین سرخاب چوک ڈی سی آفس ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیر گواری کتگ ءُ پولیس اہلکار عبدالغفور کاکڑ شہید کتگ ءُ ناشناسیں سلاہ بندیں مردم تچگ ءَ سوبمند بوتگ انت۔ پولیس ءَ لاش اسپتال ءَ سر کتگ، مزید پٹ ءُ پول برجاہ انت۔